نوکتری حال ءَ دلگوش کنیں۔ کیچ ءِ دمگ شاپک ءُ شہرک ءَ چار نودربرانی آوار جنگ ءِ ہلاف ءَ شہرک ءُ شاپک ءِ مردماں تربت ٹو کوئٹہ M8 مزن دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی تہا چک ءُ زالبول ہم ہوار بوتگاں۔ ڈپٹی کمشنر کیچ ءَ گوں زہرشانی کنوک ءَ سدکی داتگاں کہ آہاں گوں مذاکرات کتگ، چریشی ءَ پد روڈ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگاں۔ اے نوکتری حال ءَ ما شمارا کیچ ءَ چہ سر کنگ ءَ کہ آودا زہرشانی ءِ سبب ءَ ٹریفک بند کنگ بوتگ ءُ پدا چہ ایشی ءَ روڈ ٹریفک واستہ پچ ہم کنگ بوتگ ءُ مذاکرات ءَ پد۔ کیچ ءِ دمگ شاپک ءُ شہرک ءَ چار نودربرانی آوار جنگ ءِ ہلاف ءَ شہرک ءُ شاپک ءِ مردماں تربت ءُ ٹو کوئٹہ M8 مزن دگ بند کتگ۔ ڈپٹی کمشنر کیچ ءَ گوں دزبندی کنوک ءُ زہرشانی کنوکاں گوں سدکی داتگاں کہ آہاں گوں مذاکرات کتگ، چریشی ءَ پد روڈ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگاں۔